ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىم، بىزنىڭ بۇ سۆھبىتىمىزنى گېگىنە قۇلاق سالغان، ئاڭلىغان، تىڭشاۋاتقان بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ سالامى، رەھمىتى، مەغپىرىتى، ياردىمى، ھىدايەت، پەزلى كەرىمى بولسۇن. ھەم تۆۋەندىكى تەشكىلاتنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيىتىدىن رازىمۇ، رازى ئەمەسمۇ دېگەن سوئال ماڭا كەلدى، شۇنداقمۇ؟ ئەمدى بىز بىر ئىشنىڭ ئىككى ئانا ئۇنسۇرى بار. بىرى بىر ئىشنى قىلماقچى بولغان شەخسنىڭ شۇ ئىرادىسىگە باغلىق. يەنى ئىرادىسىگە ئەگىشىپ، سەمىمىيىتى، تىرىشچانلىقىغا باغلىق ئىش. بىرىنچى ئىش بۇ. ئىككىنچى، مۇھىت، شۇ خىزمەتنى، شۇ ئىشنى قىلىدىغانغا مۇھىتنىڭچۇ كامىل، يېتەرلىك بولۇشىنى تەلەپ قىلىدۇ. بۇ ئىككى ئانا ئۇنسۇر، ئاساسىي ئامىل. بىرى قىلماقچى بولغان بىر ئىش، قىلماقچى بولغان ئىش، غايە. بۇ ئورتىدا. شۇنداقمۇ؟ بۇنى شەرقىي تۈركىستان خەلقى ھەممىسى ئېنىق بىلىدىغان غايە. يەنى بۇنىڭ غايىسى نېمە دېگەندە، شەرقىي تۈركىستاننى شۇ خىتاينىڭ ئىشغالى، تاجاۋۇزىدىن قۇتۇلدۇرۇش ۋە شەرقىي تۈركىستاننى شۇ مۇستەقىل دۆلەت قۇرۇشتىن ئىبارەت بۇ ئانا غايە بار ئەمدى. بۇ غايىگە ئىككى، يۇقىرى دېگەندىكىدەك ئىككى شۇ ئانا ئۇنسۇرنى تەلەپ قىلىدۇ. مۇشۇنداقلا قىلىدىغان كىشىچۇ ساغلام ئىرادە، ساغلام پىكىر ساھىبى بولۇشى ۋە شۇنىڭغا لايىق شۇ خالىسانە تىرىشچانلىق بولۇشنى شەرت قىلسا، ئىككىنچى ئانا ئۇنسۇر مۇھىتنى شەرت قىلىدۇ. مۇھىت دەيدىكەنمىز، شەرت، شارائىت، ئىقتىسادىي مەنبە، ئەنە خەلقنىڭ قوللاش، قوللىماسلىق قاتارلىق نۇرغۇنلىغانچۇ شەرتلەر بار ئەمدى. بىز بۇ ئېتىبار بىلەن تەھلىل قىلىمىز ئەمدى. مۇشۇ ئىككى نۇقتىدىن تەھلىل قىلىمەن مەن. چۈنكى بۇ ئىشنىڭ ئىچىدە مەن شۇ 10 ياشتىن باشلاپ تا بۈگۈنگە كەلگۈچە بولغان ئارىلىقلارنىڭ ئۆزىدىچۇ مېڭىپ كېلىۋاتىمەن. بۇ جەھەتتە نۇرغۇن شەخس، نۇرغۇن تەشكىلاتلار، نۇرغۇن ئىشلار، نۇرغۇن ھەرىكەتلەر بولۇپ ئۆتتى. ئۇ يەردە نۇرغۇنچۇ ئۆزگىرىشلەر، بىر-بىرىمىزگە قارشى ھۇجۇملار، بىر-بىرىمىزنىچۇ ھەتتا مۇش مىللەت مۇش مىللەتنىڭ ئۆزىگە ئوق چىقىرىدىغان ئەھۋاللارچۇ بولدى ئەمدى. بىز مۇشۇ بوران-چاپقۇنلاردىن ھەممىدىن ئۆتۈپ، مۇشۇ يەرگە كەلدۇق. بۇ ئېتىبار بىلەن بىز بۈگۈن بىر نەرسىگە توغرا باھا بېرىش، ئىنساپ بىلەن باھا بېرىشنىچۇ ئاساسى بىزنىڭچۇ، مېنىڭ مىزانىم، ئۆلچىمىم بۇ. ئەلبەتتە، تەشكىلاتنىڭ ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىدىنچۇ 100% رازى بولغۇدەك بىر ئىش يوق. بۇنى مۇئەييەنلەشتۈرۈشىمىز لازىم. ئۇنداق بولسا، بۇ نېمە ئۈچۈن 100% بولمىدى دېگەن سوئال كېلىدۇ. ئادەملەر بۈگۈن بۇ سىياسىي پائالىيەتكە قاتنىشىۋاتقان، بۇنىڭ ئۆزىنى رەھبەر دەپ قاراۋاتقان، مېنى رەھبەرلىك سالاھىيىتى دەپ تونۇغان كىشىلەر بار ئەمدى. بۇ كىشىلەردە ساغلام ئىرادە، ساغلام نىيەت بولغان بولسىمۇ، شۇنىڭغا لايىق تىرىشچانلىق كەم بولاۋاتقانلىقىچۇ ئېنىق. بۇنىڭ ئىللەتلىرىگە كەلسەك، ئەمدى بىرىنچى، ئاندىن بۇ شەخسلەرگە كەلسە، خەلقنىڭ قوللىشى ئىنتايىن مۇھىم ئەمدى. قوللاش دېگەن نۇقتىدا ئىككى نەرسە ئاساسىي مەسىلە. بىرى، مەنىۋى جەھەتتىن قوللاش، يەنى پىكرىي جەھەتتىن، روھىي جەھەتتىن قوللاش، بۇنىڭغىچۇ ئىلھام بېرىش. يەنە بىرىچۇ ماددىي جەھەتتىنچۇ، ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىشتىن ئىبارەت. بۇ ئىككى ئانا ئۇنسۇرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى مۇشۇ دەۋاتقانلار مۇشۇ نەرسىدە بارمۇ، يوقمۇ دەپ ئۆزىگە بىر سوئال قويساق بولدى. ئۆزىمىزگە بىر سوئال قويدى مەنمۇ. مەنىۋى جەھەتتىن، پىكرىي جەھەتتىن بۇنىڭ پىكرىنى قوللاۋاتامدىمەن، قوللاۋاتمامدىمەن؟ ھە، ماددىي جەھەتتىن كەلسەك، بۇمۇ ئىككى تۈرگە بۆلۈنىدۇ. بىرى پېئلىي جەھەتتىن، ئۆزىنىڭچۇ، ئېنىڭچۇ جىسمىنى، ھەرىكىتىنى، ۋاقتىنى ئاجرىتىپ قوللاش، يەنە بىرىچۇ ماددىي جەھەتتىنچۇ، ئىقتىسادىي جەھەتتىن قوللاشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇ قوللاشنىڭ ئىچىدە تېخى ھېچكىم يوق، مېنىڭ بىلىشىمچە. چۈنكى مەن ياشاۋاتىمەن بۇ يەردە. مەن مۇشۇ داۋانىڭ ئىچىدە مەركىزىي نۇقتىسىدا مەن بار، ئەلھەمدۇلىللا. بۇنداق ئەھۋال ئاستىدا ئەمدى بۇ تەشكىلاتلىق ھەممە نەرسىنى تەشكىلات رەھبەرلىرىگە، تەشكىلاتلىقلام ئارتىپ قويۇشنىڭ ئۆزى بەك ئادالەت بولمايدۇ دەپ قارايمەن. شۇ قېرىنداشلىرىمىز، ئاشۇ ئوتتۇرىدا گەپ قىلىۋاتقان مۇنداق قېرىنداشلىرىمىز تەشكىلاتنىڭ قېشىدا، ئەتراپىدا تۇرۇپ، شۇ پىكىرنى يۈزمۇ يۈزمۇ دەپ، يۈزمۇ يۈزچۇ قارشىلىشىپ، يۈزمۇ يۈز مۇشۇ پائالىيەتنىڭچۇ ھەر قانداق يەردە ئىچىدىچۇ ئۆزىنى ھېس قىلىپ، بۇ داۋامۇ ئۇ كىشىنىڭ بارلىقىنى ھېس قىلسا، ئۆزىمۇ بۇ داۋانىڭ ئىچىدە ئىكەنلىكىنى ئۆزى ھېس قىلىدىغانچۇ بىر مۇھىتنى ھازىرلىشىمىز ھەممەيلەننىڭچۇ ئورتاق مەسئۇلىيەت، مەجبۇرىيىتى بار. شۇنىڭ ئۈچۈن ھەممە نەرسىنىچۇ بىر تەرەپكە ئاتىپ قويۇش. ئاندىن بۇ داۋانىڭ ئىچىدە بىرىنچى ئىلىم ئادەملىرى بولۇشى لازىم. ئىلىم ئادەملىرى دەۋاتقىنىمىز ئاساسەن سىياسىي جەھەتتىكى ئىلىم ئادەملىرى. يەنى شەرقىي تۈركىستاننىڭچۇ بىر بېسىۋېلىنغان تۇپراق، ئىشغال قىلىنغان تۇپراق ئىكەنلىكىنى ئېتىراپ قىلىدىغان، ئۇ مىللەتنىڭ، ئۇ تۇپراقنىڭ ئەسلى ساھىبلىرىنىچۇ ئېزىلىۋاتقان، قۇل قىلىنىۋاتقان، دەپسەندە قىلىنىۋاتقان، خورلىنىۋاتقان، مۇنداق بۈگۈنچۇ ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەت قارشى جىنايەت بېكىتكەن جىنايەت تۈرلىرىنى ياشاپ، مۇشۇ بۈگۈنكى مۇشۇ ۋەزىيەتتىچۇ ئەزىيەت كۈلپەتنى چېكىۋاتقان خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇنىڭدىن كېيىن بۇ مەسىلىگە قارىتا قانداق قىلىشىمىز كېرەك دېسەك، بۇ مۇشۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭ ئىچىدىچۇ مۇشۇنى توغرا چۈشىنىدىغان ئىلىم ئەھلىلىرى بولۇشى، ئىككىنچىچۇ، ئىقتىساد ئىگىلىرى بولۇشى، ئۈچىنچىسى، خەلق ئەتراپىدا بولۇشى، ئاندىن تۆتىنچىسى كەلسەك، بۇ رەھبەرلىك قىلىۋاتقانلار ئاكتىپ پائالىيەت قىلىشىنى شۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ نەرسىگە قارايدىغان بولساق، ھېچكىم ھېچكىم ئەمەس. تۇرۇپلام بىر-بىرىمىزنىڭ ھەققىدە شىكايەت قىلىپ، گەپ دەپ، ئۇنداق قىلسا بولاتتى، مۇنداق قىلسا، ئۆزى ھېچ ئىش قىلمايدۇ. ھېچ نەرسە دېمەيدۇ. بۇ داۋانىڭ ھېچ بىر يېرىدە كۆرمەيمىز. ئاندىن گەپ بولىدىغان يەرگە كەلگەن چاغنىڭىزدا پىتنە-پاسات تارقىتىدىغان داۋاگەر، بۇ شەخسىيلەرگە، تەشكىلاتلارغا ھۇجۇم قىلىدىغان يەردىچۇ ئۇلار بىرىنچى بولۇپ بار. ئەمما داۋانىڭچۇ ھەرىكەت، پېئلى ھەرىكەت قىلىدىغان يېرىدە ھېچكىمنى كۆرمەيمىز. مەنىۋى جەھەتتىن ھېچ يەرنى كۆرمىدۇق. فىزىكىي، ماددىي ئولاراقمۇچۇ، پېئلىي ئولاراقمۇ ھېچ يەردە كۆرمىدۇق. مەن ئوتتۇرىدا نېمە گەپ پەيدا قىلىۋاتقانلار، مۇشۇ ھېچ يەردە يوق كىشىلەرنى دەپ قارايمەن مەن. بار كىشىلەر بولسا، ئارىمىزدا تۇرۇپ، ئەلۋەتتە، شۇ ئۇنىڭ تۈزىتىش، خاتالىقنىچۇ پىكرەن بايان قىلىش، بۇنى ئۆزى بىر پېئلىي جەھەتتىن تۈزىتىش قاتارلىق بۇ پائالىيەتلەردە بولۇشى بولسا، بىز شۇ قىزغىن قارشى ئالىمەن، مەن قارشى ئالىمەن. ئەمما ھېچ يەردە بولماي، بۇنىڭ پىكرىي قىسمىغىمۇ، پېئلىي قىسمىغىمۇ، فىزىكىي، ماددىي قىسمىغىمۇ بۇزغۇنچىلىق قىلىدىغان، كىشىلەرنى سوۋۇتىدىغان، چېكىندۈرىدىغان، مەيۈسلەندۈرىدىغان سۆز ھەرىكەتلەردىن ھەممەيلەننىڭ ساقلىنىشىنى ئالاھىدە تەشەببۇس قىلىمىز. ئەمدى بۈگۈن شەرقىي تۈركىستان داۋاسىدا چەت ئەلدە ئېلىپ بېرىۋاتقان خىزمەت ھەممەيلەن كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئىككى ئاساسىي نۇقتىغا مەركەز. بىرى ئىدىيىۋى، بۇنىڭچۇ مەنىۋى، پىكرىي قىسمى، يەنە بىرىچۇ پېئلىي قىسمى. پىكرىي قىسمىغا كەلگەن چاغدىمۇ تېخى ھېچقانداقچۇ بىرلىككە كەلگەن بىر ئاپپارات، بىرلىككە كەلگەن بىر نەرسىچۇ جانلىق شەكىلدە يوق. بولسىمۇ ئاجىز، زەئىپ بۇ. پېئلىي جەھەتكە كەلسەك، شۇ ئاندىن شۇ نامايىش بولاتىدۇ. پېئلىي ھەرىكەتلەردىن شۇ، مۇشۇ. يەنى بولاۋاتقان، چەت ئەلدە بولاۋاتقان، ياۋروپادا يو، ئامېرىكىدا يو، تۈركىيەدە بولاۋاتقان ئاساسىي بۇنىڭ، بۇ ئىشنىڭ گەۋدىسى تۈركىيەدە يو، ياۋروپادا بولاۋاتىدۇ. بىز بۇنىڭغا رەھبەرلىك قىلىپ قاتنىشىۋاتقان ھەر شەخسىگىچۇ مەن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن، مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. تېخىمۇ كۈچلۈك، جانلىق شەكىلدىچۇ مەيدانغا چىقىپ، بۇ كىشىنى كۈچلۈك شەكىلدە ئېلىپ بېرىشىنى ئاللادىن تىلەيمەن، قېرىنداشلىرىمىزغىچۇ تەشەببۇس قىلىمەن ۋە ئاللانىڭ ياردىمىنى تىلەيمەن. بۇ قەدەر. ئاللا رازى بولسۇن. سىز دەپ ئۆتكەندەك، خەلقىمىزمۇ شۇ ئەمەلىي ئىشلارنىڭ بولۇشىنى، تەشكىلاتلارنىڭ سىز دېگەندەك مەركىزىي بىر ئاپپاراتنىڭ بولۇشىنى ئۈمىد قىلغان ئاساستا نۇرغۇنلىغان پىكىرلەرنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇرۇن، مەسىلەن، ئەتراپىمىزدا نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزدىن كېيىن نەچچە مىڭلاپ كىشىلەرنىڭ توختىماستىن نامايىشقا چىققان بولسىمۇ، بەزى بىر قىسىم ئاز بولسىمۇ بايلارنىڭ ياكى ئىقتىساد ئىگىلىرىنىڭ بۇ دەۋاغا پۇل خەجلىگەنلىكى، لېكىن ئۈنۈملۈك شەكىلدە بىر نەتىجە قولغا كەلمىگەنلىكى ياكى ئۈنۈملۈك ئىشلارنىڭ قىلىنمىغانلىقى ئۈچۈن ياردەم قىلمايۋاتقانلىقى ھەققىدىمۇ بەزى گەپ سۆزلەر بار. سىزنىڭچە خەلقىمىز مۇشۇ تەشكىلاتلارنى ياردەمسىز قويۇۋاتىدۇ، ئىدىيە جەھەتتىن بولسۇن، ماددىي جەھەتتىن بولسۇن دېگەندەك بىر مەسىلىگە توختالدىڭىز. بۇنىڭ سەۋەبى نېمە ئۈچۈن؟ يەنى خەلقىمىز نېمە ئۈچۈن قوللىمايدۇ؟ ئەمدى ما ياردەم قىلىۋاتقانلىقى كەلگەن بولسا، ئەمدى مەن بىلمىدىم ئەمدى. ئۆزۈم مەن مۇشۇ يەردە تۇرۇۋاتىمەن. ئەمدى ما داۋا ئىشىغا ياردەم قىلىۋاتقان قېرىنداشلار بولسا، ئاللا رازى بولسۇن، ئاللا كەسپىگە، تىجارىتىگە بەرىكەت بەرسۇن، قەلبىنى ئىمان، ئىسلام بىلەن نۇرلاندۇرسۇن. شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىنىڭ قىلغان ياردىمىنىچۇ ئۆزى بىر تەستىقلاپ خۇرسەن بولغۇدەك، ھەرقانداق بولسا مۇشۇ ياردەمنى قىلىۋالدىم، مۇشۇ ياخشىغا ئىشلىتىۋالدىم، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر دەيدىغان مەنىۋى راھەتلىك ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. ھە، بۇ يەر كەتتى نۇقتا بۇ. ئەمما ئەمدى بۇلار قانچىلىك ياردەم قىلدى، قانچىلىك قىلىۋاتىدۇ؟ ماڭا كەلسە، مەن بىلىمىز ئەمدى بىزگە، ماڭا ئۆزۈمگە كەلسە، بىز زادى يېزىپ، نېمە قىلىپ قويۇپ كېتىپ بارىمىز. بۇنداق بىر ئىش يوق. ئەمدى تەشكىلاتلار قىلىۋاتقان بولسا، تەشكىلاتنىڭ شۇ قانچىلىك قىلىۋاتىدۇ، ھەممە ئادەم ئۆزى بىلىدۇ، قىلغانلار. ئاللا بەرىكەت بەرسۇن دەپ تۈگەتتۇق. ئەمما بۇ نەرسە بىلەنچۇ كۆزلىگەن مەقسەتنى ئېلىپ بارغىلى بولمايدۇ. ئۇنداق بولمايدۇ بۇ ئىش. ئۇ سىزنىڭ 5000 دوللار، 2000 دوللار، جىق بەرسىڭىز 10 000 دوللار بەرگەن بولۇشىڭىز مۇمكىن. بۇ 10 000 دوللار بىلەن بىر ئىش مەيدانغا كېلىدىغان ئىش بار، زاتەن بىزگە ئاشمايدۇ. ئۆزىڭىزلا قىلىسىز، پۇلى بار ئادەمنى زاتەن بىزگە بەرمەيسىزكى بۇنى. ئۇنداق ئىش يوق. بۇ بەرگەن پۇلىڭىز نامايىشقا، توك سۇغا، ئاشۇ ئىشلەۋاتقانچۇ، مەيلى ياۋروپادا بولسۇن، مەيلى نېمىدە بولسۇن، ئىشلەۋاتقانچۇ خىزمەتچىلىكى مائاش شەكلىدە يا بەزى ياردەم بىلەن كېتىپ قالغان بولۇشى مۇمكىن. ھە، بىزگە بىر نەرسە بەرگەنلەر، ئابدۇقادىر ياپچانغا بېرىپتىم دەيدىغانلار كەلىپ، ھېساب ئېلىپ مۇنداق نېمە قىلساق بولاۋېرىدۇ، سۆزلەشسەك بولاۋېرىدۇ. ئۇنداق بىر ئىش يوق. شۇڭا قېرىنداشلار، مۇنداق بەزى مەيدانغا بىر ئىش چىقمىدى، چىققۇدەك. بىز ئاساسىي قانداق ئىش چىقسا بولدى دېگەن مەسىلىنى سوئالنى قويساق بولدى. بۇ يەردە ئاساسىي مەسىلە خىتاينى ئۇرىدىغان بىر ئىش چىقسا بولدى دەيدۇ. تېخى شۇنداق دەمدۇ يا باشقا ئىشنى بىلمەيمەن. ئەمما بۇنىڭ ئەڭ ياخشىلىرى، ياخشى نىيەتلىك قېرىنداشلىرىمىز، ئاي، خىتاي بەك ھەددىدىن ئېشىپ كەتتى. بۈگۈن تۈنۈگۈن دېدۇق، بىر مارالبېشى ناھىيەسىدىن بېرىلگەن كىشى 90 كىشىنىڭ جەسىتىنى دەيدۇ ئەمدى. ئىسپاتلانغان، نېمىدىكى سۆزلىگەن شۇ يەردىكى خىتاي قويۇپ قويغان يالاقچى ئۇيغۇر باشلىق 26 كىشى دېدى ئەمدى. ئەمدى 26 كىشىنىڭ ئۆلۈكىنى بەرگۈلۈك تۈرمىدىن. بۇ 90 كىشى دەيدۇ. ئۇ 90دىن جىق بولۇشى تەبىئىي. ئۇ بىر ناھىيەدە بولاۋاتقان نەرسە. ئىچكىرىگە ئەچىرگەننىڭ ئۆلۈكى، تىرىكى يوق. ئەمدى مۇشۇنداق زۇلۇم بولاپ كەتكەندىن كېيىنچۇ بىر ھەرىكەت قىلساق دەپ ياخشى ئىستەكلىرى بىلەن ئوتتۇرىدا قويۇۋاتقان قېرىنداشلىرىمىز بار. ئۇلاردىن ئاللا رازى بولسۇن. ئاللا تېخىمۇ ياخشى نىيىتىنى زىيادە قىلسۇن. ئەمما بۇ يەردە يېتەرلىك جەھەتتىچۇ ماددىي مەبلەغ بىر نەرسە يوق ئورتىدا. نېمە ئۈچۈن، يەنى خەلق بۇنى قوللىمايدۇ؟ نېمە ئۈچۈن ماددىي ياردەم بەرمەيدۇ؟ ئەمدى بۇ بىزنىڭ ھېلىقى بۈگۈنكى ئىش ئەمەس بۇ. تارىختىكى ئىش ئەمدى. ئۇ تارىخ دۆلەت قۇرۇلغان چاغدىمۇ، ئەمدى ئۇستازىمىزنىڭ بىزگە دەپ بېرىشى، ھېكايىدىمۇ، نېمىدىمۇ يېزىپتۇ ئەنە. شۇ ئۆمەر باي دېگەن باي باركەن، ساۋۇت داموللاملار ئەدەپ كىيگۈزگەن چاغىمىزدا بىر 4 سەدەك ئالتۇن بېرىپتىكەن دەيدۇ. 120 گرام، 130 گرام جەۋھەردىكى ئالتۇن بېرىپتىكەن دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئاندىن شىڭسى بۇلاپ، ئاندىن ئاغزىغا ئېرىتىپ قۇيۇپ، ھېلى قىلغىلىق. زاتەن بۇ يەردە بۈگۈنكى بۇ داۋانىڭ ئىچىدە تىجارەتچى بايلا يوقكەن. زىيالىي ئىلىم، ئالىملار دەۋاتقان پروفېسسورلار يوقكى بۇ يەردە. نېمە ئۈچۈن يوق؟ ئەنە شۇ ئادەمدىن سورىساق بولىدۇ ئەمدى. بۇنى ئەمدى بىزدىن سورىساق، بىز بار ئەمدى، كەلسە بىز كۆرىمىز ئەينەن. بولسا بۇ داۋانىڭ ئىچىدە بولۇشى لازىم. بىز قىزغىن قارشى ئالىمىز. ئەمما بۇ يەردە نېمە ئۈچۈن يوق دېسەك، بىز بۇ داۋانى قىلىۋاتقانلارنى بىر پەرىشتە ھالىتىگە قويۇۋېلىغلىق ئەۋۋەل. بۇلار ئەۋۋەل مۇنداق ئىش. بۇ داۋا قىلىۋاتقان ئادەملەر ھەممە جەھەتتىنچۇ مۇشۇنداق ئاشۇ قېلىپتا قۇيغاندىكىدەك، ھەيكىلنىچۇ ئوياپ چىققاندىكىدەك بىر ئادەم بولسا بولدى دەيدۇ. ئۇنداق بولمايدۇ بۇ ئىش. ئاندىن يا پىكرى، ياكى مىجەزى، يا خاراكتېرى، يا مېتودى، يا ئۇسۇلى ئوخشاش چىقمىغان، ئۆزىدىكىدەك چىقمىغاندىن كېيىنلامچۇ ماڭا ئوخشاش قىلمىدىڭ دەيدۇ. ئاندىن ئۇنىڭغا ئوخشاش قىلغان زامان قانداق بولىدۇ دېسە، بۇ ئىش ماڭمايدۇ. ھە، دېگەندەك ماڭماسلىقى مۇمكىن ئەمدى. ھە، ماڭىدىغان بولسا ئۆزىمۇ شۆھرەتلىك ئادەملەر بىلەن بىر مېڭىپ باقسا، خەلق مۇنداق كۆرۈپ قوللايدۇ يەنى. ئۆلچەمنى قويۇۋالغاندىن كېيىن ئاندىن بىز خاتالىق تاپىدۇ. مەندىن بار، سىلدىن بار، ئۇنىڭدىن بار، تەشكىلاتىدىن بار، شەخسىيىدىن بار. ھەممە نەرسىدە ئۆزىگە لايىق شۇ بىر خاتالىق بار. ئۇلار ئارتۇقچىلىقىنى بۈگۈن، مۇھىم بولغان قىسمى قايسى دېسەڭلار، بۈگۈن خىتاينىڭ ئىشغالىغا قارشى ئۆزىنىڭ ئىمكانىنى چىقىرىپ قارشى تۇرىدىغان بىر مۇھىتتا تۇغانلىقنىڭ ئۆزىنى چوڭ مەن قارشى ئالىمەن. مېنىڭ ئەھۋالىم شۇ. شۇنىڭ ئۈچۈن بارلىق تەشكىلات، شەخسلەرگە بولغانچە تېگىشلىك ھۆرمىتىنى ۋە ئىززىتىنى قىلىپ كېتىپ بارىمەن. خاپا بولۇشقا تېگىشلىك، ھەقلىق بولغان، ھەقلىق خاپا بولۇشقا تېگىشلىك ئادەم مەن دەپ قارايمەن. مەيلى توغرا بولسۇن، مەيلى خاتا بولسۇن. ئەمما مەن يەنە خاپا بولمايمەن. چۈنكى مەنمۇچۇ ئۇلارنى رازى قىلغۇدەك، ئۇلارنىچۇ مەمنۇن قىلغۇدەك، ئۇلار قوبۇل قىلغۇدەك خىزمەتنىڭ ھەممىنىچۇ قىلىپ بولالمايمەن. چۈنكى مېنىڭ قېشىمدىمۇچۇ بىرەر شەخسىيلەر ياكى تىجارەتچىلەر يا زىيالىيلار ياكىچۇ خالىس نىيەتلىك كىشىلەر يوقكى. بۇنداق ئەھۋال ئاستىدا مەن قانچىلىك قىلالايمەن؟ باشقا تەشكىلاتلار قانچىلىك قىلالايدۇ؟ بۇنى، بۇ مەسىلىگە كەلسەك، پۈتكۈل شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەر بىر پەردىسىدە، ھەر بىر كىشىلىكىدە، ھەر بىر كىشىدە، ھەر بىر شەخسىدىچۇ ئورتاق باش تارتىپ بولالمايدىغان مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى بار. بۇ مەسئۇلىيەتنى بىر تەشكىلاتقا، بىر شەخسكە يا بىر ماڭا يۈكلەپ قويۇپلام قۇتۇلىمىز دەيدۇ. يا، ئۇنداق ئىش يوق. بىز بۈگۈن مۇشۇ مىللەتكە توغرا پىكىرگە كېلىڭ دېدۇق. توغرا پىكىر نېمە؟ شەرقىي تۈركىستان مېنىڭ تۇپرىقىم. خىتاي يەنە ئىشغال قىلدى، بېسىۋالدى، تاجاۋۇز قىلىپ كىرىپ، ئەنىڭ يەر ئاستى ئۈستى بايلىقىنى بۇلاپ ئېچىپ كەتتى. بۇ تۇپراق، بۇ بايلىقنىڭ ئىگىسى ئەسلى شەرقىي تۈركىستان خەلقى. خىتاي تاجاۋۇزچى، ئىشغالچى، بۇ يەردە ياشاش ھەققى يوق. بۇنىڭ ئۈچۈن 24 سائەت ياشىغۇچە خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ياشىشقا رازى ئەمەس دېگەن يەرگە كەلگىنى ئۇنىمىغىلىق. كەلدىمۇ يا؟ كەلدۇق دەيدۇ، كەلگەندىن كېيىن تەشكىلاتلار ئىش قىلمىدى. جان باقتى، پۇل تاپتى. كەلگەن بولسىڭىز، قايسى پۇلنى تېپىپتۇ دەڭ. دەڭ، مۇنداق بىر پاكىت بولىدۇ بۇ ئىشنىڭ. ئۆتكەن كۈنى يۈكۈم دەپتۇ، 200 مىڭ دوللار مەن ئۆي ئەپ بەردىم دەپتۇ يا سىلىگە. چىقىڭ. سەن ماڭا ئۆي ئەپ بەرمەيسەن، ئۆي ئەپ بەرسەڭ، شۇ مېنىمۇ ياشاتمايسەن. سەن نېمىشقا ئەپ بېرىسەن ماڭا 200 مىڭ دوللارلىق ئۆينى؟ نېمىشقا ئەپ بېرىسەن؟ ئۇ سەندەك ئادەمدە ئۇنداق بىر خالىسلىق يوق. ئەلبەتتە شۇ ياردەم قىلغان ئۆتكەندە دېدىم يا. بىر ئىككى ئۈچ قېرىنداشلىرىمىز بار، ئاللا رازى بولسۇن دۇنيا ۋە ئاخىرەتتە شۇ. كەسپىگە، بەرىكىگە، ئىمان، ئىسلامىغا بەرىكەت ئاتا قىلسۇن دەپ دۇئا قىلدۇق. ئۇ ئۆزىمىزنىڭ بىۋاسىتە شەخسىي دوستلۇق، شەخسىي مۇناسىۋەت بىلەن بولاۋاتقان نەرسە. ئۇ توپلۇم بىلەن ئالاقىسى يوق بۇنىڭ. ئەمدى ھازىر مەسىلەن، مۇشۇ تەشكىلاتلاردىن بەزى بىر مەسىلىلەرنى سوراش، نېمە ئۈچۈن مۇنداق قىلمايسىلەر، نېمە ئۈچۈن مۇنداق قىلىسىلەر، ما ئىشنىڭ تەپسىلاتى قانداق دېگەنگە ئوخشاش بەزى بىر ھېسابلارنى سورىيالمايۋاتىمىز. ئەينى ۋاقتىدا پەيغەمبىرىمىزدىن، خەلىپىلەردىن ساھابىلەر شۇنداق سورىغان، ھەتتا كىيگەن كىيىمگىچىلىك پۇل ماللىرىنىڭ ھېسابىنى تارتىپ سورىغان، ھەممىسى ئوچۇق ئاشكارا ئېيتىلغان. بىز ئاشۇنداق سورىيالمايۋاتىمىز دېگەن مەسىلە ھەققىدە. سوئالنى ئۆتكەندىن قويغان. ئاللا رازى بولسۇن بۇ قېرىنداشلاردىن. سورىشى لازىم. ئېنىقىچۇ، رەھبەرلىك ساھەسىدە تۇرۇۋاتقانلارچۇ، جاۋاب بېرىشى، گۈزەل شەكىلدە جاۋاب بېرىشچۇ مەجبۇرىيىتىمىز بار. مەجبۇرىيىتى بار. مېنىڭ مۇشۇ ھالىم بىلەن، باشقىلارنىڭ شۇ ھالى بىلەنچۇ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتى بار. شۇ نەرسىنى ئۇنتۇپ قالمايلىكى، مۇھەممەد ئەلەيھىسسالام بىر پەيغەمبەر. ئاللا تائالاچۇ يەر شارىغىچۇ رەھمەت قىلىپ، كائىناتقىچۇ بىر رەھمەت قىلىپ چۈشۈرگەن، دۇنيا ۋە ئاخىرەتتە ئىنسانىيەت ئۈچۈن بىر رەھمەت ئۇ. بىز شۇ پەيغەمبەرگە ئەگىشىش، شۇنىڭ دېگىنىدەك ياشاش ۋە دېگىنىدەك شۇ ئۆلۈشتىن ئىبارەت تەۋسىيەلەرگىچۇ 100% ئەمەل قىلىشقا ئەلۋەتتە تىرىشىشىمىز، شۇنىڭغا مۇكەللەپ بىز. ھەزرىتى ئۆمەر، ھەزرىتى ئەبۇ بەكرى سىددىق، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ، شۇنىڭغا ئوخشاش نۇرغۇنلىغانچۇ ساھابىلەر بار. ئۇ بىزگىچۇ، ھەممىمىزگە ئۆرنەك. ئەمما بىز ھەممە شەرتنى شۇنىڭغا ئۆلچەم قويىدىكەنسىز، ئۇنداق ئادەم يوق ئورتىدا. ئۇنداق ئادەم بولالمايدۇ. ئۇ ئۆرنەك بىر شەخسلەر. ئاندا ئۇنداق بولمىدى. ئەلۋەتتە شۇنداق بولۇش كېرەك. ئۇ يەرگە كېتىپ پۈتتى. ئەمما بولالماي قالسا قانداق قىلدى دېسىڭىز، ئاندا بۇ يولنى تاشلاپ كېتىدىكەنسىز. ياق، ئۇنداق ئىش يوق. سوراڭ، سورىغانلىرىمۇ گۈزەل جاۋاب بەرسۇن. سىزدىمۇ سوراشقا لايىق سالاھىيەت بولۇشى لازىم. بۇ يەردىچۇ، نېمىنىچۇ؟ سورىغانلار ئاشۇ مۇھەممەد ئەلەيھىسسالام بىلەن بىر تەڭ، ھەزرىتى ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلەن بىر تەڭ، بىرگە ياشايتتى، بىرگە ماڭىتتى، جىھادقا چىقتى، ئۇرۇشقا چىقتى، بارلىق پائالىيەتلەردە بىژىتى، ئاندىن ئاشۇنداق تۇرۇپ سورىغان نەرسە بار. سىز ھېچ يەردە يوق. خوتۇنىڭىزنىڭ، بالىلىرىڭىزنىڭ قېشىدا بولۇشىڭىز مۇمكىن. بۇ داۋانىڭ ھېچبىر يېرىدە بارمۇ، يوقمۇ، ئۆزىڭىز بىلىڭ، ئانا بىلىمىز. بارلا كېلىپ سوراڭ. سورىسا بولىدۇ، بۇنى قارشى ئالىمىز. ئەمما بۇنىچۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ھەزرىتى ئۆمەرنى ئۆرنەك قىلىپ تۇرۇپ سورىسىڭىز، بىز ھەزرىتى ئۆمەردەك بولالمايمىز. سىزمۇچۇ ئۇ يەردىكى ساھابىدەك بولالمايسىز. بىز شۇنىڭغا بولۇشقا تىرىشچانلىق قىلىمىز، گۈزەل شەكىلدە جاۋاب بېرىش تۇرۇشىمىز. شۇنىڭغا لايىقچۇ سىزچۇ بۇ نېمىنىڭ ئىچىدە بولۇشىڭىز لازىم. ئۇچۇ تۆت خەلىپىگە كەلسەك، سورا دۇنيانىڭ خەلىپىسى ئىدى ئۇ. ئۇچۇ خەلق مۇسۇلمانلار ئېتىراپ، سىز ھېچكىمنى ئېتىراپ قىلمايسىز. ئاندىن ماندا گەپلەر كەلگەن چاغنىڭىزدىچۇ، ما گېپىمنى ئېتىراپ قىلىسىز. بىز بولدۇن سورالمايسىز دەيسىز. ئۇنى ئەۋۋەل سىز ئېتىراپ قىلىڭ. قېشىدا تۇرۇڭ، ساھابە كىراملارغا ئوخشاش، ھەزرىتى ئۆمەرنىڭ، ئەبۇ بەكرى سىددىق رەزىياللاھۇ ئەنھۇ، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىدا تۇرغاندەك تۇرۇڭ. ئېنىڭدىن كېيىن سوراڭ، بۇ يەردىكى ۋەزىيەتنى ئاندىن شەرتىدە ئۆزىڭىزمۇ ھېس قىلالايسىز. ئاندىن ئۇ بەرگەن ئادەممۇچۇ بىللە ماڭغاندىن كېيىن سىز گۈزەل شەكىلدە جاۋاب بەردى، قانائەتلىنىپچۇ. يا قانائەتلىنىپ، يا قانائەتلەنمەس، شارائىت شۇ. بىز بىرىنچى قېتىم، مۇشۇ يەردە بار تەشكىلاتلار بولسا، بىرىنچى قېتىم قوللايدىغانلار كىم دېگەندە، خەلق بىلەن ئىقتىساد ئىگىلەر قوللىشى لازىم. ھېچقانداق بىر تەشكىلات شەخسنىڭ قېشىدا خەلقمۇ يوق، ئىقتىساد ئىگىسىمۇ يوق، ھېچكىم يوقكى ھازىر. بۇنداق ئەھۋال ئاستىدا ئاندىن يۇقىرى ئۆلچەمنى قويۇۋېلىپ، ئۇ ئۆلچەمگە چىقماي قالسا، داۋادىن دەپ سولىشاپ قالىدىغان ئىش چىقىدىكەن. ئۇنداق بولسا ھەممىمىز قانداق قىلىمىز ئۇنداق بولسا؟ ئۇنداق بولسا قانداق قىلىمىز دېسىڭىز، سىزمۇ ھەممىمىزدىن تاكا-تۇما خاتالىق ئىزدىمەي، تۇخۇمدىن، ھەسەلدىن قىل ئىزدىگەنگە ئوخشاش، تىرناقتىن كىر ئىزدىگەنگە ئوخشاش، تۇخۇمدىن تۈك ئىزدىگەنگە ئوخشاش بۇ ئىشنى قىلمايسىز. ما قېشىڭىزدا تۇرۇپ، قولىڭىزدىن كېلىدىغان ئىمكانىيەت، بۇ يەردە بولۇۋاتقان ئىش بىر پىكرىي خىزمەت بولۇۋاتىدۇ. ئۇ ئاساسىي جەھەتتىنچۇ ھەممە شەخسىيلەر قولىدىن كېلىدىغان كېلىش قىلىۋاتىدۇ. ھەممەيلەندىن ئاللا رازى بولسۇن. مېنىڭ ئىشىم پىكرىي خىزمەت. پېئلىي خىزمەتنىڭچۇ ھەر يېرىدىچۇ مەن بار، مەن قوللايمەن. مەيلى نامايىش بولسۇن، مەيلى توپلانتى بولسۇن، مەيلى يىغىن بولسۇن، مەيلى ھەر قانداق تەشكىلاتنىڭ مۇشۇ خىتايغا قارشى تۇرىدىغان، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى ۋە جىنايى قىلمىشلىرىغا قارشى تۇرىدىغان بارلىق پائالىيەتنىڭ ھەممىسىنى قوللايمەن، ئىچىدە بولۇشنى خالايمەن. سىزمۇچۇ شۇ شەكىلدە قىلىڭ. مۇشۇ ھالى بىلەنچۇ قوللايسىز، مۇشۇ ھالى بىلەن ئىچىدە بولىسىز. ئاندىن ئەنىچۇ ياخشىلاش ھەممەيلەننىڭ ئورتاق مەسئۇلىيەت، مەجبۇرىيىتى، زامانى ۋە ماكانى كەلگەن چاغىمىزدا ئورتاق ياخشىلاپ، بىر ئارىغا كېلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىشغالىغا قارشى بىر ئاللا پۇرسەت، ئىمكان بەرگەن زامانچۇ كېچىكتۈرمەي خىتايغا قارشى بىر جىھاد، يەنى ئۇرۇش ئېلان قىلىشتىن ئىبارەت مۇشۇ غايىگە يېتىش ئۈچۈن شۇ ئۆزىمىزنى ھازىرلىساق بولىدۇ دەپ قارايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.